بلوچستان ریزیڈیشنل کالج ءِ داخلہ فیسانی گیش کنگ، استاد ءِ کمی ءُ دگہ تعلیمی جیڑہانی سرا کالج ءِ نودربراں بی ایس او ءِ کمک ءَ شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ دمگ تربت ءَ بی آر سی ءِ بزاں بلوچستان ریزیڈیشنل کالج ءِ نودربراں استادانی کمی ءُ ہاسٹل ءِ جیڑھانی درگت ءَ یک روانکے کشت۔ روانک ءِ تہا نودربرانی مزنیں کچے ہوار ات۔ روانک بی آر سی ءَ چہ در اتک ءُ پدا شہید چاراہی سرا اتک ءُ زہرشانی درشان کت۔ اے ساہت ءَ بی ایس او پجار ءِ مرکزی وائس چیئرمین بوہیر صالح ءُ بی ایس او تربت ہنکین ءِ کارمستر کریم شمبے ءَ زہرشانی ءُ لوٹانی پلہ مرزی، نودربرانی گوما ہور ءُ تپاکی درشان کت ءُ کالج ءِ جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ درگت ءَ گشتانک دات۔ دیمترا بی آر سی کالج ءِ نودربراں کالج ءِ جیڑھانی بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما انچیں ادارے یا بی ایس تربت ءَ چہ تعلق داریں، اودا بچک ڈن ءَ در اتک نہ کناں اور مئے ہرچی مسئلہ مسائل با ما انتظامیہ گپ جناں۔ اودا کہ ادا تربت ءِ انتظامیہ مئے کالج ءَ اتکا، مئے ٹیچرانی ءُ باقیانی گپ ءِ گوشدارگ ءَ اور آیاں مارا اگنور کتا، گوشتگی ما شمئے گپاں گوش نہ داراں۔ 8 سالیں لائبریری است انت، اودا بزاں پاکستان کتاب کٹتگاں، یک کتابے مان نی، مطلب ما کاں چار نی، مطلب نشت نہ کناں۔ ہمے کہ ای الیکٹریشن وغیرہ مسئلہ استاں، گریزر وغیرہ، ای ہم مطلب مارا شریں وڑا دیگ بوگا نیا۔ صبح سرا پجرا سردی ما 2 ماہ، 3 ماہ ما سردیں آپا جان شودے رویں، نماز کنے، وضو کنے۔ مطلب او دگہ بازیں مسے میں مسئلہ استاں، مسے صفائی بوگا نہیں، مطلب آوڑیں ورگ بوگا نہیں۔ پرنسپل اولی روچ غلطی سرا اتکگا، نانی ٹکرے دپا کتی، بشمن سر درد ہیں، یا ٹکرے دپا کتی۔ شاباش مارا کہ ما سالانی سال دا نشتگیں انچیں نانے ورگا۔ گوشتی مشین نام چینج کنی، بلے چی روایتی گپے جتی شو۔ اے ساہت ءَ اے ڈی سی سراج کریم ءَ نودربراں سدکی دات ءُ وش نیوز ءَ گوں گوشت۔ لہتیں پیسانی آ مین ایشوز کہ استیں، آ پیسانی گوشگا ہاں، دومی بی آر سی ءِ ماحول ءُ وانگ ءِ انوائرنمنٹ ءِ حوالہ گوشگا ہاں۔ اے حوالہ گونڈو در اتکگاں، وتی احتجاج کتگی، احتجاج ما اتکگاں، ایشانی گوما گپ کتا۔ گڑا ایشانی آ مسئلہ لہتیں جینین ءَ بھی استاں، ایشاں ما سیکرٹری صاحب ایشانی پیداکیں، سیکرٹری صاحب ءَ گوما گپ کناں، حال احوال کناں، انشاءاللہ ایشانی مسئلہ ٹیکل کناں۔ زہرشانی ءَ چہ لوٹ کنگ بوت کہ مئے معطل کتگیں ششیں استاد بحال کنگ ءُ مئے کالج ءِ تعلیمی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بنت، تاکہ ما دگانی سرا زہرشانی درشان کنگ ءَ پدا مجبور مہ بنت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔